از باسه قیاس ائتمه‌لی نیک سخا. مالک اشتری گرچه تانییور اهل رجا. هامی مالک اشتری تانیر. لیک عباسه قیاس ائتمه‌لی نیک سخا. یوخ، یوخ. بویور، التماس، التماس. مالک اشتری هامی تانیر، دونیادا مطرح آدامدیر. دئییر، آقا عباسی سن اوندان بیر ائله‌مه. مالک اشتری گرچه تانییور اهل رجا، لیک عباسه قیاس ائتمه‌لی نیک سخا. گئت نجفدن آقانی شاه نجفدن خبر آل. ماشاءالله، ماشاءالله. گئت نجفدن آقانی شاه نجفدن خبر آل. ملکه‌لر بیر دفعه علنی ائله. بیزیم دؤرد دنه نعمت واریمیز. بیری دده‌دیر، بیری ننه، بیری قارا کؤینکدیر، بیری قارا پرچم. بونا دقت ائدین. دئییر کی، هاردا قووزانسا حسین وای سسی، زینب سسی. آغلایانلار خانیمین یاور یار و کسی‌دیر. ایندی هیئت خانیمین نصفی یامان فتنه‌سی‌دیر. آی آقا، آگاه اول، دقت ائله، قدری بیلمه‌ییسن. قوشولوب ایچه‌سینن بورادا حسین وای دئییرسن. خانیم زینب، بو تاکینه سالار.